سلام، چون شما جوڑ وشے؟ من سنج بلوچ و وش اتک شما منی یوٹیوب چینل ءَ۔ گڑا مرد انی ما نوکی واب پاتکگاں، ما ناشتے کتا، چاہ وارتا۔ پیسرا ما چاہ وارتا مشتا، پرچا کہ من دا کہ چاہ مہ وراں، منی گونا گپ کنگ نبی، گپ کنگ نبی، ولاگ اسٹارٹ کنگ نبی۔ گڑا پیسرا چاہ وارت، نی ما وتی ولاگ اسٹارٹ کناں۔ انچو کہ شما درست زانے کہ ما وتی زکی ویڈیو توکا گوشتگ کہ ما ڈیلی ولاگ اڈ کناں، گڑا درست مردماں جستگ کہ تو چچو دیر تک ڈیلی ولاگ اڈ کنے، ہفتگی یا ماہی یا؟ یعنی من ڈیسائیڈ نہ کتا کہ من چچو روچ تک کناں، بلکہ ما ہفتگی تک کو، بلکہ ما ماہی تک کو، من نزاناں۔ بلے ہمچو تک منی گنا بی، من ہر روز یک ولاگ اڈ کناں و اپلوڈ کناں انشاءاللہ۔ اے چشی ڈیلی ولاگ چیلنج نہیں کہ ما زرتا کہ ماہی ءَ یا کہ ہفتگی ءَ یا کہ 2 ماہ ءَ یا کہ 20 روچ ءَ۔ ہمچو تک منی گنا بی، من ہر رو ویڈیو اڈ کناں۔ گڑا ہمشی کہ تو۔ ناویتم 5 بجا۔ چے کناں؟ ناویتم 5 بجا۔ 1:30۔ چی؟ جتا۔ جتا۔ اوکے، بیا، بیا۔ اوکے، نی ما ورگ ورگایاں، من و سارا ورگ ورگائی۔ ما ورگ، نی گپاں سر کندی۔ چیا کندگے؟ ہم نے گٹیا جوک مارا۔ گڑا من اے گوشگا تھا کہ ما ورگ وارت ہلاس کو، انی ما ہر وھدا روچا ورگ وراں، پدا 2 ءَ تاکہ 3 ءَ، 4 ءَ، 5 ءَ، 6 ءَ، ہمینچکا تک ننداں، ٹی وی چاراں و پدا وتی گدا دوچاں۔ من گد دوچگ زاناں۔ وتی گدا چا اشی، چا اشی، اشی۔ اے من نزاناں چی واسطہ اے رنگ پیداکی کیمرہ توکا، بلے اصلی اے رنگ نہیں۔ اصلی اے کجام کلر ہے؟ لائٹ پیچ، اے پیچ کلر ہے، لائٹ پیچ ہے، اوکے۔ اے کیمرہ توکا بری چیا اے وڑ گندگ پیداکی، بلے ایشی کلر سک شوقی کیمرہ توکا، بلے اے وڑی بری چیا۔ گڑا ما وتی گدا دوچاں، ننداں، ہمشی کسہ۔ اچھا، بیک کیمرہ ہوں گنگ دگہ وڑی۔ ایشی من دوچگایاں و منی گوہار منی ہیلپ کنگئی۔ منی گوہار ایشی دوچگئی۔ ایشی اے درست، اے درست من دوتکگاں، اوکے؟ اے درست من دوتکگاں، اے من دوتکا، بس ایشاں منی گوہار دوچگئی۔ ایشاں منی گوہار دوچگئی۔ اے من دوتکگاں۔ او گوہار محنت کنگائی منی واسطہ۔ او ما ایشی اے درست کمپلیٹ کتگاں، ادے اگہ من دوچگایاں۔ گڑا سکا ہراب کلرے کیمرہ توکا ایشی اے۔ اصلی اے سکا شوقی کلرے۔ اچھا، فرنٹ کیمرہ توکا ایشی اے کلر دگہ وڑے اور بیک کیمرہ توکا ریڈ کلرے، فرنٹ کیمرہ توکا دگہ وڑے کلرے، بلے اصلی اے دگہ وڑے کلرے۔ گرگٹ۔ تو کہتے ہیں عجوبہ کلر۔ گڑا یعنی میں ایشی دوچگایاں۔ میں شمارا پیش داراں، میں چطور دوچاں من۔ انی بیگہ ششے، موسم انچو وشے، گڑا ما روگئے ڈنا۔ کجا روگی بلے؟ رسگی رسگ۔ در اتکگی لوگ چی۔ یعنی موسم وش، گڑا منی گوہار گو روی ڈنا۔ ما اتکگیں نی ریسٹورنٹ ءَ نشتگیں ورگ وریں، پرچا کہ شدا گتا۔ او ہورے موسم ءَ مردم ءَ را گیشتر شد گری۔ گڑا ما کمو چکر رتے ڈنا، انجوائے کو۔ نی مارا شدا گے، ما اتکگیں دا ریسٹورنٹ ءَ، نی دا چیزے وریں، پدا رویں لوگا۔ ما ورگ وارتگا 2 بجا، انی پدا 6 بجے او شدا گتا پدا۔ 6، انی پدا شدا گتا۔ گڑا ہمشی قصہ۔ من ورا۔ گڑا ما الگی یہ گو، من گو برگر۔ اے نا، یہ تو یہ گو فرنچ فرائز، اوکے؟ یہ گو برگر گو نا رسی نا منگا، او بلے تو جدا بھی بیار گو فرنچ فرائز۔ من زانا برگر گو نا رسی، بلے تو جدا بھی بیار، پرچا کہ ما ورا۔ میں اش نہ کو۔ موسم نا چو آرام آرام چار گئے تھے تو۔ من میک اپ کے ہلاس بیت، ما اندیکا کہ چارے تبے۔ من حیران بیتا۔ ایشی ءَ را نا یکی ءَ زرتا۔ اے وتی اسٹوری ءَ گوشی نا، گوشی، من شتگاں میک اپ کنگا یکی کرا، یہ منا را چہ تو آئی شیڈ جتا، آپ ءَ گونا۔ آئی شیڈ جتا، آپ ءَ گونا۔ آپ ءَ گونا مان کتگی، آپ ءَ گونا ڈب داتگی۔ برش۔ برش۔ آئی شیڈ پدا برش۔ پینٹنگ تو مجھے چم پینٹ کتن۔ پدا شیڈ زرتگی، جتگی، ہمیں برش، برش ءَ شیڈ جتگی، شیڈ آپ برش تر رہی۔ شیڈ لگی تھی، شیڈ پاؤڈر یا پاؤڈر چو لچی ہے برش سرا۔ نی تو کہ یہ چما جنے یا بلینڈ ہوا نبی الٹا لچی ہوا تو دیر نہ۔ اوگے اس سے اچھا تو ہمیں آئی لیش گلو گنا بچتی نا۔ آئی لیش گلو گنا ستر لچت گئے تا۔ آپ گنا گنا لچ گئے جو۔ بلے آپ گنا بھی ساک لچت۔ دیم ششت ششت دیر نے آئے گیا۔ اپنی جو چمے پوست سچ گئی۔ لوٹی مگو منارا میک اپ۔ نکنہ میک اپ۔ سنیاس زورتا۔ دلا کو شراپ بدے ہم تو دیا ہے پہ۔ وہ تو دیم شوش۔ دیم شوش۔ چیکتا، اے میک اپ کو کایا؟ ابھی بوٹی شوٹی کار کو۔ شوتن راجا کی مار بو۔ ہمشی چونا میک اپ ودیا بالن ءِ بھول بھلیا ون ءِ توکا ہمے پیم ءَ تو نی میک اپ پورا سیاہ سیاہ۔ چمے سر تو دیکھ چمے رستا۔ اللہ، تو زانے ما ہر چیز ایشی بارے ءَ سوچاں۔ ما اودا اسلام آباد ءَ بیتگاں نا، ما ہر چیزے، ما اودا اسلام آباد ءَ بیتگاں، ما ہر چیزے بیتگاں، اللہ خدیجہ ءِ دوست بی، اللہ انی خدیجہ بیتے نا، ما ہر چیز ءَ تئی بارے ءَ سوچاں، ہر جاگہ ءَ رو تئی بارے ءَ سوچاں، تو سیلفش ئے۔ منی اپریش کنا، من بھی بلے من تئی بارے ءَ انچو سوچاں، تو نہ سوچ۔ کوشش۔ چچکے دل۔ ہٹ جاؤ۔ ہٹ جاؤ۔ سبسکرائب۔ اچھا، ایشی کرا۔ ہاں، اچھا۔ تو جستے۔ نہیں، نہیں۔ آ نوالا مزہ کری۔ لوگ مردم۔ اللہ تو کس طرح جست کو چا۔ اے دنیا سکون چائے توکا، اچے توکا تو چے مانی۔ سکون تو بس چائے میں۔ الائچی والا چائے وشا۔ مر ہو گئی لوگا۔ ما اودا چا ورگ وارت، اتکی لوگا، نی لوگ والا ورگ لوٹاں، گڑا شپا زاناں چونے من نگن پچاناں۔ روچا ما گیشتر بٹ ہڈ کنے، گڑا روچا انچو نگن نہ پچاں من۔ بلے شپا منی ڈیوٹی ہے نگن پچگے۔ گڑا ما اتکے لوگا، گڑا اما سیدھا گوشی برو نی نگنا پچ، نی مارا شدا گتا۔ گڑا منی مارا نگن پچا، ما ورگ نہ وراں۔ پرچا کہ من باز وارتا، نی من ہچ شدا نہ گتا۔ گڑا نگنا پچے پدا کائیں۔ اوکے، من وتی درستی کار نی کتا، ہلاس بیت، ہلاس چوک۔ وتی درستی کار کتا، درستاں ورگ بھی وارت، ہلاس کو۔ نی شپ ءِ ٹائم ءَ گیشتر من وتی گوارانی گونا ننداں، ٹی وی چاراں، یا کہ انچو من نندے گپ کنیں، گڑا اے ولاگ ءَ ما ہمدا چہ ہلاس کناں۔ ہمشہ منی مرچیگی ولاگ، ملے ما وتی نیکسٹ ویڈیو تکا، یعنی باندا۔ گڑا دانکہ شما سلامت باتے و اللہ میارے۔